آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل. سائين توهان جي پسند جو فنڪار ڪهڙو آهي جنهن کي توهان گهڻو ٻڌندا آهيو ۽ پسند ڪندا آهيو؟ سائين منظور سخيراڻي صاحب کي ۽ ان کان متاثر ٿي ڪري مان راڳ جي دنيا ۾ آيس ۽ وڻندو مون کي خاص محمد يوسف ۽ استاد محمد جمن جيڪي اسان جا ڪلاسيڪل راڳي هيا اهي ۽ انهن کان پوء جيڪي نئين ٽهيء ۾ معنيٰ ڳائن ٿا ان ۾ حميرا چنا اچي ٿي، ماسٽر منظور هن مهل اسان کان وڇڙي ويو تمام سٺو آواز هو ان جو اهو مون کي وڻندو آهي ۽ ناهيد اختر فلم انڊسٽريء جي جيڪا اردو ڳائي ان اها به مون کي وڻندي آهي ۽ مهناز جو آواز به مون کي ڏاڍو وڻندو آهي ۽ انڊين جيڪو آهي سو مون کي لتا منگيش ۽ محمد رفيع تمام گهڻو وڻندو آهي. اچو ته ناظرين عنايت صاحب کان پڇون ٿا ته هينئر اسان کي ڪنهن جو راڳ ٻڌائي ٿو. سائين هن مهل توهان کي تمام بهترين شاعر لاڙڪاڻي جو ڳوٺ ڪيهر جو بدرالدين ڪيهر جو ٿو توهان کي ڪلام ٻڌايان ۽ هن ڪلام جي باري ۾ پنهنجا ضرور جيڪو آهي سو پنهنجا ڪمينٽس ڏجو ڏسي ۽ ٻڌي ڪري ۽ توهان جا لک ٿورا ٿيندا مهرباني سائين. تون به دل سان سڏين توڏي مان نه اچان ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو تون سينگار ڪرين ڏسي مان نه ٺران ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو تون به دل سان سڏين توڏي مان نه اچان ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو تون سينگار ڪرين ڏسي مان نه ٺران ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو. تنهنجي سونهن مٿان قربان ٿيان تو تان گهور سڄڻ جند جان ڪيان تنهنجي سونهن مٿان قربان ٿيان تو تان گهور سڄڻ جند جان ڪيان تنهنجي صورت تي مان نثار نه ٿيان ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو تون سينگار ڪرين ڏسي مان نه ٺران ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو تون دل سان سڏين توڏي مان نه اچان ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو تون سينگار ڪرين ڏسي مان نه ٺران ائين سهڻا صنم ٿي سگهي ئي نٿو. عنايت منگي صاحب اسان جي ڏسندڙن کي ٻڌائيندا ته توهان هن وقت تائين مارڪيٽ ۾ پنهنجا ڪيترا وڊيو البم ڪري چڪا آهيو؟ سائين منهنجا وڊيو البم گهٽ آهن پر تقريبن ڏهه ٻارهن ٿيندا باقي آڊيو جو تقريبن مان چاليهه پنجيتاليهه البم معنيٰ جيڪو ڪيسٽ ڪلچر جو دور هو ان ۾ مان چاليهه پنجيتاليهن جي پنجاهه جي لڳ ڀڳ البم ڪري چڪو آهيان ۽ ان کان پوء radio Pakistan, Pakistan television, K T N ۽ Sindh T V, Awaz T V channel تي منهنجا ڪافي معنيٰ وڊيوز معنيٰ ٿيا. اچو ته ناظرين عنايت صاحب کان پڇون ٿا ته هينئر اسان کي ڪنهن جو راڳ ٻڌائي ٿو. ۽ هي غزل به بدرالدين ڪيهر جو آهي تمام پراڻو دوست اسان جو جهونو شاعر آهي ۽ هن کي ٻڌي ڪري ڏسي ڪري پنهنجا ڪمينٽس ضرور ڏجو مهرباني. لڪايو ڇو سهڻا لڪايو ڇو سهڻا ڏنل رب جي صورت لڪايو ڇو سهڻا ڏنل رب جي صورت ڪڍون ڪا اوهان سان ڪڍون ڪا اوهان سان مٺا ماڻهو مورت لڪايو ڇو سهڻا ڏنل رب جي صورت لڪايو ڇو سهڻا ڏنل رب جي صورت. ڪڍون ڪانهان جي مٺا هڪڙي مورت لڪايو ڇو سهڻا ڏنل رب جي صورت لڪايو ڇو سهڻا ڏنل رب جي صورت. بدر کي ڪرايو درشن او دلبر بدر کي ڪرايو درشن او دلبر ڪري پوري ڪيهر ڪري پوري ڪيهر پريم جي ڪپورت لڪايو ڇو سهڻا لڪايو ڇو سهڻا ڏنل رب جي صورت لڪايو ڇو سهڻا ڏنل رب جي صورت ڪڍون ڪا اوهان جي ڪڍون ڪا اوهان جي مٺا هڪڙي مورت لڪايو ڇو سهڻا لڪايو ڇو سهڻا ڏنل رب جي صورت لڪايو ڇو سهڻا ڏنل رب جي صورت. آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل.